حکیم میں بھی تو صاحب کرامات بھی تھا انچو کچھ کسی لوگ دپا یک شریشی بھی تھا اور یارو چو واجہ اتکا ہمشی بار کے ریت کا شتر تھا وچی مرچی کا بار تو بار نکن ہے گوڑا ہما شیشہ دگن دے بار نیارتا یا پتنا ہم تے ڈگار ہمشی میتک نیتو آ میتک تر وجود دے ہمارے گندگان ہے نا آج زمانہ کا خالی میتک بیتے ہیں بس نا لیکن جو کثرتیں آبادی نہیں وجہ آجی شاہلی کردار گوش گئے ہو آجی توصیف کرنے گئے ہمارا ان جو طاقت بھی نہیں پرچہ کہ اللہ انچکے چیئے کو تو انچے مزنے مرد میں بھی تھا وہ انچے بزرگ پیشائیں مرد میں بھی تھا تو دیما چی دیتا کہ تو سانتا ہے بزرگ پیدا ہے میں ہمسائے گسنا ایسا سندھی تو وچا منگنہار لفظی مانے پنڈو گیر آنی واسطہ کارکن گائے بھی انچو کمائے واسطہ پنڈ گائے بھی آنی واسطہ کارکن آئے بھی آنی واسطہ یاد آئے کلا گزیرہ کہ شما کارکن گئے شمارا دانے چھوٹا کشت گا بڑا یہ واجہ کشتا شما اڑے سوچے یہ پنڈ گا یہ کاری شما دستا کو تا شی واجہ چھے کنے شی بابا بیا یہ سبزی ما کشت گا شمارا ما پیسو نہ گرا یا پر بڑے باہ کنے تا وجہ ادا با کہ ملی رہی کہ ورا یہ شرافی لگ دی آ زمانہ کا شمع کے ورنہ یہ زمانہ کا بتا آ زمانہ کے ادا مطلب سیورانی سرا حالو نازیں کوئی وڑی چیز بتا گا چھو بتا گا آواز وجہ سیر چھو بتا گا میں قدیم میں بلوچی کلمتی قبائل دگرانی کپا نہ کنا یہ چھن ساؤ تو اصل چھن نفرت بھی تا ساؤ تا چیز لیکن جاڑ کو جتنا دیگر جتنا ایشان میں کماشا کماتا ساؤ تصل گوش نہیں یہ شہر جو کوئی دار کرتے ہیں ایشان سے میں گورا کادو کا شہر جتا سوالیہ جتا وجہ مکرانا چی قیت کا کادو کو سیادت کا میں گورا فائز آگاں فائزوت کا ہاں گورا پالوان شاعری کتگی میں مردمہ سم ساؤ تصل دوست نہیں تھا کلاسی کی چیز گوشت کلاسیکل گوشت کہ آیا ہمیں چیز شوق بیتا آیا ہمیں گوشت نہیں گوشدار میں کسانی قسموں گوشت جی اور نہیں وجہ یہ سیران سراؤ ہنچو شاعر آلے تنگا یکشا تو شاپ روچ بیتا گوڑا آستے آستے علم نیما مردمت کگا علم نیما کیت کگا یہ اسکول بندک بیتا بچکا ونتا نہیں وجہ یک زمان کے بی ایس او پات کا نہیں پیرل کو شکیں کہ نومی درجہ میں وانگا بھی تھا اخبار ہے کو ونتا بی ایس او یار یہ کھایا گوڑا یار چوشتا میں درگیبتا گوڑا میں گوڑا بھی تھا رستم صاحب یہ ہمارا اولی درجہ وانند وہاں کی اسکول اچھا فارغ بے گا نا رستم تک 1971 19 وقتہ دیا کا میٹرک کتا گوڑا وجہ یہ شکتا میں بی ایس او وانا کو مل لیتے گا میں مردم وستے کم کے پیپلز پارٹی اچھا متاثر بھی تھا رستم صاحب کشی کہ ماں پیسرا گپ جیسا جھانسے بلوچ بھی تھا لیاری ہے صدر بھی تھا آئی کو باعث مباحثہ کو تھا بلے ماں اسے اچھا متاثر بھی تھا گوڑا ماں آئی خبر قبول کو تھا گوڑا ماں بی ایس او تسلیم کو تھا نہیں بی ایس او تسلیم کو تھا نہیں ماں نوجوانہ تو اس سے اچھی ایک جوش پات کا ہمشہ نہیں گا کہ کسانی چک تر رہے گا لازم اسکولہ برے ہمارا زمان کا بچکاں یہ رولیا یہ ہوٹل نہیں ہونا اشتنگا رہو گا ہمیں ہوٹل بھی تھا بلے کسانی بچکن سے مردوں میں نشتا نا گوڑا ہوٹل آنا چھوٹا اسی بابا لازم وہاں گا اترو وہاں نی زمانہ بدلی تا بولے آدم نے تو چکا شام آتی جاتا تو چیئے بچے تھا تر رہے مبتا تر رہے اڑائی مات پتہ گلو نہ کتا نی اس نے آ زمانہ کا چوک جل جاتا لڑتا تھا اسکولہ پورتا نی تو چوکاں کوشت نہ کنے نی چوک ارکسی ہوتی ہے لیب و گوازی ہوشا زمان کے کچھ کاؤں میں بھی تھا آوری چوک کاؤں میں بھی تھا نہیں ارکسی ہوتی ہے لیب گوازی آ زمانہ کا لیب گوازی ناپید ہوں بلکہ یعنی سمجھا بھی نہیں آیا چھی بھی تیار نی ناستے یک لیب مقبت زمین مطلب غیر آباد بھی تھا یعنی ماہکان شب اتنا وجہ یک لیب مقبت ورندو تو لکھا کشتا باری گڑا ہولا یکی تو بیچا چے کشتا یہ باری گڑا چوہوں لکھا ہے چوہوں جوس ہیں چو جو ہے نا یکی اشتو کا لائے بکانا بلی یہ چوی ماتوکان ہے ماتی کا ایک باری گا چے ٹپی تھا کہ اسی طرح اسے جد جسم درے ڈانا نہیں یہ لائے با میں چکو نزانا سندھی تو کہتے ہیں ونی وٹی ماں بلوچن تا ورندو پدا وجہ لائے بھی یا قدیمی لائے بھی تا کپگ کپگی میں کرما قرآن کپگی گول گولا لکھا ہے کشت گئی اشتو کا کپگی کو تو گئے نہیں ہے کپگی ابھی میں چک نزانا دیگے لائے بھی بیا کوکھڑو ٹپکا ہی لائے بکانے ٹپکا پاپڑی لائے بنگا کم کم کے بھی بلے نہیں دیگے لائے درون نافی یا لائے ختم بھی تو انتو سم کے
बीते हैं कारा कई बजन जाका जो रो वैसे शाहजो रसालो में रास्ते शाहजो रसालो में तो क्या कहते हैं शाहद लतीफ़ भट्टा ये एक शायरी के ये मन सिंधी वानग नजाना ये कसाने तर्जुमे के अससी किरदार के ज़ाहिर कर गए ओदा कहते हैं सस्सी कुछ गाएं के मनवती दस्तो फादा मल्ली रे इन्नी रजतगा लुंजतगा और मंक दरकप्तगा पास पुन्नुए रंदगीरिया मावती दस्तानी इन्निया मल्ली रे दस्तानी इन्निया नशूदा ये वास्ता के ये पुन्नुए राहानी निशानी ये दो चीज़ वजह यक्की हुआ मतलब ये जोस्त करना क्या है मल्लीरा अभी के साथ साथ इन्नी पेदबचा करपास होता करपास है मशता के करपास मजने के साथ या पदी होता करपास डन्ना रा दिया होता आया इन्नी हूँ हमें बड़ा किसने मल्लीरे नामदार बुत्ता के अब्दुल लतीफ़ शाह बिठाई होती शायर तो का कारवर्स को मल्ली इसने हिन्नी उसने बारानी फसली तो नहीं बारानी ज़मीन भी किशन थी भले एकदम मैं गोरा ना इसे खुशबू चमर मुतासर भी था थोड़े से मल्लानसरा किश्त मल्लानसरा इन्नी किश्त थे बालू का चुप तक वो शें तक उसी दस्ता जाते हमें रंगा हमारा zaman बड़े इश्क आंदा उसी दस्ता जाते ना ये ऐसे किशावरती ना कुछ गए बल्कि हमें मल्लानसर वो क्या आबादी के का मल्लानसरा किश्त गई कदीम को वहाँ बल्कि बारानी ज़मीन तो का किश्त थे सही अच्छा ससी पुन्नु है कि माँ के साथ दास्तान बाबत है इसको नहीं मल्ली रे हम किस्ते एक वजरे ज़िक्र दास्तान के वास्ते के वदे वो ताली बच किस्ते पुन्नु ये बरात किस्ते वो अच्छी ज़ूरा ममूरा और आउश के आदि ये रूटों हमें भी के चिदाची रोते हैं मल्ली रच दर के वो ससी पता ये किस्ते रंदगीर या हमें दाची कहाँ ये मल्ली रही रूटा ये शुमाई शे बाबत अच्छी है इसको था ये बाबत वजह हमें इसको था कि लफ्ज़ पुन्नु जी जी ये बात उसी की इसी नाम पति मोहम्मद बीता इसी लुटाएं सोरिया इसी नाम पुन्नु पुत गए बोले कदीम शायरियन तो कम चाहता पुन्नु नाम भी बना मिल लेता बलूची नाम भी हंसते हैं पुन्नु तो ये हंसने रात का बड़ा ये है भी जाने की रीति इस तरह फिरा भी था बड़ा मर्द ऐसे सीर पुता ये आ जमान का तो जाने कलमतियाँ हो था तो बनाए मर्दों मकना आया इसको तो कि वजह ब्याह ये पुन्नु का हो रहा जाने नहीं किता दो भी जाने नहीं किता इसे हमारा जो कया को इस पे था मीर नाम चला इसका मीर आली ये बच्चा मना बन नाम को तो दो भी है किता बुरे प्यार थी बराता चमुदा चुसुरता हुआ पता हुआ तंचे शर्रंगी बुत्ता क्या ये आधे खुशी है ये पे तो माता पेश नदाश तक आओ ना बस नहीं किता हमें का तो जरूरत ही वजह इधर कहाँ है बरात हमें जीवाना शराब हो रहा कार हो रहा निया वाने सस्सी उसी के बलूची का गप्पा जितना बांधा रहे सुबह आ रहे चले बलूची तो कभी कुछ इतने मन याद नहीं है बराइन मफहूम हमेशा ना कि सुबह पग्गा ये दरकाएं पुन्नुआ जीरे रहे भले अफसोस के पामित का हम ये बरा ना कि पुन्नुआ आए बरा बड़ा झंडे बांगुआ ना या कि बाम था ना झंडे बांगुआ पुन्नु जाते गए उती होस्टरा नहीं बढ़ा बरोड़े बच्चे छोटे का मर्द ने वरिंदा निश्चय ये टक्करी हंसते ना शायरी बड़ा मैं शायर कुछ के पुन्नुआ वजह राजा है जाने किप्ता सिंधा मैं से आधा पुन्नुआ राजा है जाने किप्ता आधा हारंग रेंदुशी ती पुन्नुआ राजा है जाने किप्ता नए के मुरादानी लिज्जत दीता गनों के बराता चमोत सुरता बड़ा वजह ये रूट अमीर रहा चाहिए शुद्ध रूट वजह की तक रावन गे ना राव हमेशा कि मैं कदीम मैं मर्दमन रखता हूँ भी हमें भी था मेरा है तो बड़ा मशवान का दिखता था जी जी निशान का याद है ये हिक मना तो रास्ता चार गए नी पुन्नुआ दो काया ससुया दो आपको तो याद है ये मना चाहिए गजाया बच्चाएं इसी में कद्दा टोंगरी ना ये हचरंगे पसा दोची हाँ ये काया वहाँ बुरे ना उन्होंने सरजा कद्दा भाई शीर माने यार शीर रिचगा ना नी ऐसे पुन्नुआ चार ससुया चारता ही आला दिल राह बंद होने सी अरब तरक को ज़मीन ज़्यादा है मना तरक ता ज़मीन हुए ससुई छुटा जाला बिना पुन्नु भी चमच में तल्ला जाता आएगे ना हाथ की नहीं कि मर्द के पीछे कूद गए तो छिए चार गए ना सीधा कि तुझे जने ने बीता कब के बीता वशरंगे बीता ऐसी तारीफा करने गए तो बहुत बीता चाहिए बोले इसी ज़मीन तरक्ता ही छोटा चाला नहीं सहा कि ये हमें बीता ना ये सी यार मना हम जागा दे तो कुछ की खबर हम आ जाए वजह सलेमन ते नियाद दीवान सकबाज वशे माल उठेंगे तो गेश्तर नियाद बिकने
بلے میں وحد مرا گشتر اجازت نہ دا تو میں نوکی پدری چھا ملیر ورنہ ہاں میں بلوچ ورنہ ہاں آہانا چی کلا چی پیغام دے لوٹے ماں چنا ہمیں کلو دیں وہ مرد کھائیں وہ چکاں وہ بھراتاں کتاباں کو محبت کنے کتاباں بوانے تاریخی کتاباں بوانے تاکہ شما ہوتا پجا بیارے کہ ماں کہیں تو کہ علم دوستی نہ کنے تو تاریخی کتابیں بھی نوانے اڑتا ہوتا چھو تو پجا کر کے مکایاں تاکہ یہ کتر جتکن تو کہے تو تفسیر وار آئی ہوتی بیان کریں معیشاں ماں یہ قدیمی مردماں یہ منی آثاراں نکی تو ہچ نہ جانے تو کتاباں چے محبت نہ کنے اڑا تو ناصر کو دیئے جی وہ موبائل کتاب بھائی نہیں کہ تو وان گئے آدمی فراموش کن گئے باقی کتابیں تیو گئی تڑی پلا جا چودری پادا تو کتاب ہمانے بالکل طرح ذہن نشین بھی ماں ہمیں پیغام دیا کہ کتاباں کو محبت کنے وہ موبائل ہر بیچار ہے بلے کتاباں کو گیشتر محبت کنے تاکہ اس میں شناخت بھی شما ہوتا پجا گیا ہے باید کہ منگتی کلاہا سی پا دے کس طرح جوست مکوتے بلے تو کتابانی کا وجہ سلیمان کا جت من طرح کے گونڈے کسے جوستے کرن کہ تائی جن چونے کتابوانی تو وانے کتاباں کو تائی جن دے محبت چیز وجہ منی کتاب اس نے زیادہ تاریخی کتاب ہوانا یا کہ قدیم شاعری میں بلوچان کتاب چاپ بیتگاں جی جی ملا بابر کلمتی ملا دادرمن کلمتی ملا رودن کلمتی دیکھیں دو سائے نام ہستانگا دلا شتگاں ہمشن کتاباں موانا شاعری کتاب ملا محمد کلانی والا آئی کتابیں شعر گوڑا وجہ ماترہ ہی پرمائشہ گوڑا کنے گوڑ سرا کہ تو وجہ ملا بابر کلمتی ہے یا کسی ہوتی پسندیدہ شاعری شعری لہتی بند کے پر یاد ہے تمہیں چاروں کو افسوس کہ منا ملا شاعر یا شاعر یاد نہیں ہاں کسی شعر بلے ملا یا کسان کی گپے منا یاد ہیں ملا ہمیں نصیحتہ کھنے گئے کہ کوئی نصیحتہ کھنے گئے ملا شاعری کارے کارے بلائیں ازتی واقع دھریں بعد ان جہانا نکتہ چین کینگیا گریں واہ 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 وجہ سے عبادتی منتوار سک باز بس میں ہوتی قیمتی وقت مزہ انگے ہمیں یابرم باز پاش کپت میں بلے وقت کرنا ہے تیسرا درج کے جانا نبی تائی دیوی نبی تائی جی بڑا مردوں چو بزرگ بھی تھے وہ ملا غلاموں کا ایسی غلام قادر چھوٹا چیزیں دو رہا ہے یونین کاؤنسل انڈور بھی تھا بتا چھوٹا ایریگیشن کجاں سال و زمانہ کی ہیں یہ اسے نوتصد و شاست چار یہ اسکول بنیاد کا یہ رکھوں کا غلام قادر وجہ غلام قادر امی دن ہندوک بوتا شیرہ غلام قادر ہم دن بھی تھا رسم صاحب ماما ہیں منیہ ماما ہیں حکیم ہیں مناکو ہیں میں وہ تھی وچے بعد سرزردی کتا یا پریچے غزی اسکولی بستا غزی اسکولی بستا آئیں کچھ تک ماں شمارا ہچ نہ جائیں کہا کچھ تا ایڈوکیشن والا ہیں بلے آئین سارا نہ کپتا کچھ تی بھائی غز جاگائی بستا دو کمرہ بستا دو کمرہ کی شے بستا گوڑا آیا ماستری روان داتا ماستری داتا گئے آخر چیزیں وقت گستا گوڑا یہ اسکول بوسیدہ بھی تھا غزے بھی تھا نا غز آخر ختم با یہ پادا اس وجہ کاش پادا کو تو چھوٹا مچن رندا یہ وہ ختم بھی تھے نہیں ہمارے اماراتیں بندے پہ رہتے ایجوکیشن والا وجہ سارا ندیاں زمانے کا ہنیاں کا دور دگرن کی بولے اس بعد محنت گزاریا بڑا اس تھی کہ ماں شمارا نیم رقم دیں اسکول بند گئے باقی نیم شما وہ پیدا بھی کنے بڑا وجہ جہاں دے میں شما نیم ہے نا بیدت اسے اسکول ہے بنیاد دیر پتا 1964 پکا اسکول بنیاد دیر ہوتا 64 اسے پکا بنیاد دیر پتا ات کا پیسوں کٹتے رقم کٹتے نیچے کنے یہ وجہ حکیم مامی حکیم ہے منی اس نے پیرو کہیں غلام قادر بڑے غریباں حج بعد شوق بھی تھا حالانکہ کسانے دکانے بھی تھی نا پولداری مرد میں زرداری نہ بھی تھا دکانے غریبہ چتا یہ پتگا کہ مارے حج یک بری نام دات کے دوبارہ ایشن نام نیت کا بڑا افتی ہو چیزیں حکیم چیزیں مامی نام بھی تھا فاطمہ ماسی ہے اسی فاطمہ نہیں من تو یہ ذرہ بعد جائیں اسکول حج جامعہ گا ہوتا وقت قبول کا بلے شاہوہ سے ہمیں جنین ابھی نگوشتے کی من ندیاں ہیں غلام قادر و فراق دلے بھی تھا دوئیں نہ ہوتی زر داتا اسکول مکمل کو تھا وجہ سلیمان امی گپا ما لوٹے کی پدری چا میں سر بیمان کہ میں نوکی پدری چی گپا نا بزانا کہ وہ تھی چاگر دے واسطہ میں جنی آدمہ میں مردم چونی مطلب قربانی داتا
بعض قربان جاتا ہما زمان کا بلکہ انچہ سیرے مردم بھی بیتا گا ہاں یہ چیز شوق نہیں بیتا نا وہ بعض آستے ہیں بیچو یہ چیز بعض شوق بیتا غلام قادرہ تو یہ چیز بعض شوق بیتا وہ ملا عبدالقادر آئی ہے مسجد بندہ ہے تھا وہ مسجد بندگاں ہیں غلام قادرہ بھرپور مدد کٹائی ہے پرچی فراخ دل مرد میں بیتا وہ افسوس کے غریب اولاد میں اولاد میں صحیح. اچھا تو ایک اور ہے کہ اس دیوی درچکانی بابت گپ آئے تھے کہ تو وہ جدا ہے کس ہاں صحیح یہ دیوی مطلب یہ رندات یہ دیوی کس سوچ یہ ہر جگہ ہر جگہ یہ نباز ہے نا زمین ہے آپا کا نام ہے یہ اس نے معاشہ دیوی کنے مکران سے رہے ہیں ولور ولور کنے تھی یہ اس نے تقریباً 1964 یہ ایوب خان زمانہ کا بھی تھا جی آیا اسی توم کو جہازاں دور داتا ریت کا اسی توم ریت کی نا آئی مقصد یہ بھی تھا کہ یہ دیوی ہونا بات ریت کی